الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ وسیب دی آواز، سرائیکی وسیب دے ہر وسیب زادے دی آواز۔ او بے شک وسیب وچ ہے یا وسیب توں ٻاہر ٻیٹھا ہے۔ ناظرین، ایں ٹائم اساں موجود ہیسے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر، اور ساݙے نال جناب چیئرمین رانا محمد فراز نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ سب توں پہلے اساں انہاں دے تھورائت ہیسے، انہاں دی محبتاں دا بے حد شکریہ کہ ہک بڑے اہم ایشو they اتے انہاں نے ساکوں وقت ݙتا۔ رانا صاحب، بہاولپور دی علیحدہ ڈیمانڈ کیتی ویندی پئی ہے۔ ہک بل پیش کیتا ہے، جیندے نال انہاں نے آکھیا کہ ساکوں ملتان توں انج کر کے بہاولپور دی ہک علیحدہ ریاست اور علیحدہ صوبہ ہے اور اینکوں بݨایا ونڄے۔ ایں بارے تساں کیا آکھسو؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ جھوک ٹی وی۔ میں سمجھداں کہ سب توں زیادہ اساں بہاولپور دے ریجن دے قریب ہیں، بلکہ حصہ ہیں، کیونکہ میرا تعلق ضلع لودھراں نال ہے اور ضلع لودھراں منسلک ہے بالکل بہاولپور دے نال، اوندی جڑواں شہر اگر آکھا ونڄے تاں میرا خیال ہے غلط نہ ہوسی۔ میں سمجھداں کہ اس قسم دی پہلے وی ڳالھیں کیتیاں ڳئیاں، سلوگن چائے ڳئے، ڈیمانڈ کیتی ڳئی ہے۔ اے فاروق اعظم صاحب دا کوئی نواں نعرہ نہیں، پہلے وی ڳالھ تھئی ہے، لیکن ایکوں تقویت نہیں ملی۔ فرحت اللہ بابر دی سربراہی ہے، جیڑھا پیپلز پارٹی کمیشن بݨایا ہئی، اوندے وچ ڈکلیئر کیتا ڳیا ہئی، 150 صفحات تے رپورٹ مرتب کیتی ڳئی ہے، تمام فیکٹس اینڈ فگر کوں گھن کے، تمام زمینی حقائق، گراؤنڈ ریئلٹیز کوں سامݨے رکھ کے اے رپورٹ مرتب کیتی ڳئی ہے کہ اتھے کیڑھا صوبہ کس ایریے چ بݨ سڳدا ہے، کتنا وائبل ہے۔ اوں رپورٹ دے مطابق انہاں آکھیا کہ بہاولپور صوبہ ترے اضلاع دے اتے اے وائبل ہی کوئی نہیں، پاسیبل ہی کوئی نہیں۔ اے اگر بݨ ونڄے چل وی نہیں سڳدا۔ اے ترے اضلاع دا ریونیو ہی سفیشنٹ کوئی نہیں جیڑھا ایکوں چلا سڳے۔ ساکوں ایندے نال کوئی بہاولپور نال کوئی ضد یا کوئی ساکوں بغض کوئی نہیں۔ الحمدللہ اساں خود بہاولپور دا حصہ ہیں۔ لیکن میں سمجھداں کہ بہاولپور دا اے شوشہ ساݙی تحریک کوں الجھاوݨ واسطے چھوڑا ویندا پیا ہے۔ بہاولپور ساݙے وجود دا حصہ ہے، ساݙا اٹوٹ انگ ہے۔ بہاولپور ساݙا سڄا بازو اگر آکھا ونڄے تاں او ہے، اساں اوکوں کیویں الگ کر سڳدے ہیں؟ اور اس سرائیکی وسیب کوں خدارا ٹکڑاں اچ تقسیم نہ کیتا ونڄے۔ سرائیکی وسیب ہک ہے، اوکوں ہک راہوݨ ݙتا ونڄے۔ بہاولپور تے ملتان اچ انشاءاللہ ٻہوں جلد، جیویں کہ اے سپر وے بݨدا پیا ہے، ہائی وے، جیڑھا کہ منظور تھی چکا ہے، ترین صاحب منظور کروایا ہے۔ اوں توں بعد ادھے پونے گھنٹے دا سفر ہے۔ میں سمجھداں کہ جیڑھے لوگ اتھوں لاہور ویندے ہن، اتنا زیادہ سفر، 5-6 گھنٹے سفر ہوندا ہئی، اوں ویلے وی برداشت کریندے ہن۔ اگر اے تحریک دے مرہون منت، اگر ہݨ کوئی ڳالھ کہیں سائیڈ تے آ ڳئی ہے، کہیں ڈائریکشن اچ آ ڳئی ہے، تے اوکوں سبوتاژ نہ کیتا ونڄے۔ فاروق اعظم صاحب ہک وقت صوبہ بحالی، جیڑھے ہے سرائیکی صوبہ بحالی دے نال سیٹھ عبید الرحمن صاحب دے نال ہوندے ہن اور عباسی صاحبان دے نال ہوندے ہن۔ اڄ او اپݨے نظریات کوں پتہ نہیں کیندے آکھے تے کیندے اشارے تے۔ رانا صاحب، فاروق اعظم صاحب وی تاں ایں وسیب دے ہن، وسیب زادے ہن، سرائیکی ہن۔ ہک یکدم ایسی ڳالھ اور ٹکڑیاں دے وچ تقسیم تھیوݨا، تساں کیا سمجھدے وے کہ ایندے وچ تخت لاہور کوں ہک موقع نہ ملسی کہ او اساں مذاق نہ بݨ ویسوں سرائیکی انہاں دے سامݨے؟ جی، میں سمجھداں کہ اے جیڑھا موقف ہے، اے انفرادی موقف ہے، اجتماعی موقف کوئی نہیں، کیونکہ پی ٹی I دی بہاولپور دی جتنی قیادت ہے، انہاں وچوں ہی تساں ݙیکھو کہ چیمہ صاحب دا جیڑھا بھائی ہن، طاہر چیمہ، او تحریک صوبہ جیڑھا جنوبی پنجاب دے ناں تے حکومت آہدی پئی ہے، جیکوں اساں سرائیکی وسیب ڈیمانڈ کرینے ہیں اور اساں اپݨی شناخت دے مطابق سرائیکستان چاہنے ہیں، او اوندے حامی ہن، یعنی کہ ہک صوبے دے حامی ہن۔ او اوندے علاوہ بہاولپور دے جتنے ٻئے ہن، تساں ݙیکھ لو، غزین عباسی صاحب ہن اور ایون کہ گیلانی صاحب ہن، جتنے ٻئے پارلیمنٹیرین ہن، او سب ہک صوبے دی حمایت کریندن اور کوئی بہاولپور کوں تسلیم نہیں کریندے۔ ایویں ہی اگر اے، میں سمجھداں کہ فاروق اعظم صاحب اے پتہ نہیں کس دے اشاراں تے اے ہک ول مذاق شروع کر ݙتا ہے نویں سرے توں، لیکن اگر او پی ٹی I دے نمائندے ہن تے پی ٹی I دے منشور کوں فالو کرن، پی ٹی I دے جیڑھا نظریہ ہے اوکوں فالو کرن۔ پی ٹی I دی قیادت اے واضح کر چکی ہے، شاہ محمود قریشی صاحب نال بارہا ساݙے ڈائیلاگ تھی چکے ہن کہ اتھے ہک صوبہ ہی بݨسی اور اساݙا جیڑھا اساں کوں نقشہ ݙتا ہے، ہوندے وچوں فی الحال 13 اضلاع تے انہاں قرارداد منظور کیتی ہے، لیکن انشاءاللہ اساں ٻہوں جلد جھنگ، بھکر، خوشاب اور اے جیڑھے علاقے ہن، انہاں کوں وی شامل کریسوں۔ ڈیرہ اسماعیل خان وی ساݙے نال آوݨا چاہندن، انہاں دے دل وی ساݙے نال دھڑکدن۔ انشاءاللہ او وی جلد اس ریجن دا، اس صوبے دا۔ رانا صاحب، آخری ݙو سوال کریساں کہ ساݙے سرائیکی وسیب دے جتنے وی قوم پرست ہن، جتنے لوگ وی ایں ماں دھرتی واسطے، ایں ماں ٻولی واسطے کم کریندے پئن، کݙاہݨ وی انہاں نے بہاولپور کوں انج نہیں سمجھا۔ لیکن کجھ عرصے توں بعد، 2 سالاں بعد، 4 سالاں بعد بہاولپور دے وچ ہک، مطلب اساں اوکوں گروہ ہی آکھسوں، کجھ لوگ ایسے اٹھیندن جیڑھے سرائیکیاں دے دل دے وچ دراڑ پیدا کرݨا چاہندن، جیڑھے سرائیکیاں کوں مطلب تقسیم کرݨا چاہندن۔ اے کوئی سمجھ نہیں آندی۔ تساں کیا سمجھدے وے کہ اے صوبہ سرائیکستان دا جیڑھا مقدمہ ہے، اے اوکوں کمزور تاں نہیں کرݨا چاہندے؟ جی بالکل رضوان صاحب، تساں بالکل اہم سوال کیتے۔ اے ضرور ایندے وچ کوئی نہ کوئی بیرونی ہتھ آکھو یا او آکھو، جیویں مسلم لیگ نون ہک ساݙی واضح دشمن ہے، انہاں دے کجھ انڈر گراؤنڈ انہاں دے کجھ وچ تھی سڳدن معاملات۔ کیونکہ میں سمجھداں کہ واقعی انہاں چیزاں نال تحریک کوں نقصان پہنچدا ہے۔ اڄ تک بہاولپور دی آواز صوبے دی کراں وی تقویت نہیں پکڑی۔ جݙݨ ساݙی کوئی ڳالھ تقویت تھیندی ہے یا ہݨ اگر کفر ٹوٹا خدا خدا کر کے عمران خان صاحب آ کے ہک پہلی سلھ رکھ ہی ݙتی ہے سیکریٹریٹ دی صورت وچ، حالانکہ ساݙی ڈیمانڈ ہمیشہ آئینی خود مختار فیڈریٹنگ یونٹ ہے اور ساݙی شناخت دے مطابق سرائیکی صوبہ ہے۔ اگر انہاں بنیاد رکھ ہی ݙتی ہے تاں اوندے تے والے بہاولپور والاں دی طرفوں واویلا، اس یقیناً تحریک کوں خراب کرݨ دی میں سمجھداں ہک سازش ہے۔ لیکن اے سازشاں پہلے وی تھیندیاں رہیاں، ول وی شاید تھیندیاں رہسن، لیکن ہمیشہ ناکام تھیندیاں رہیاں، انہاں کوں کراں تقویت نہیں ملی، کراں وی پذیرائی نہیں ملی۔ اور آئندہ وی انشاءاللہ پذیرائی نہ ملسی، کیونکہ اساں سب ہک وجود ہیں، سب ہک حصہ ہیں۔ اے دھرتی، اے خطہ سب جڑا ہے اور انشاءاللہ اساں خود اس وقت لودھراں یا بہاولپور ہک سرزمین ہے، اساں خود بہاولپوری ہیں اور اساں سب چاہنے ہیں، بہاولپور دے موسٹلی جیڑھے پارلیمنٹیرین ہیں، او وی چاہنے ہیں کہ ہک صوبہ ہووے اور جیڑھا اساں اے مطلب ہک نقشہ ݙتا ہے ٹیریٹری دے مطابق، اوندا مرکز انشاءاللہ ملتان ہوسی۔ ہاں، البتہ اساں اے سمجھدے ہیں کہ اگر کوئی، اساں بہاولپور دی جیڑھی اوندی اہمیت ہے، اوندی خدمات کوں وی بالکل ریفیوز نہیں کریندے۔ میری عباسی صاحب نال ڳالھ تھئی ہئی اور اساں آکھا ہئی کہ ہک وقت پی ٹی I نال معاہدہ وی تھیا ہئی کہ گورنر ہاؤس اور گورنرشپ عباسی صاحبان کوں ݙتی ونڄے اور گورنر ہاؤس وی بہاولپور ہے۔ تے انشاءاللہ اوندے تے اڄ وی اساں سافٹ کارنر ݙینے ہیں۔ ہاں، صوبے دا اساں سمجھدے ہیں کہ اے جیڑھا مکمل دارالحکومت آئینی صوبہ بݨݨ توں بعد ہوسی، او ملتان ہوسی۔ البتہ کوئی اتھے کوئی سب سیکریٹریٹ یا سول سیکریٹریٹ یا کوئی چیز وی ٻئی بݨاوݨا چاہندا ہے تے ساکوں اوندے تے کوئی اعتراض کوئی نہیں، ضرور بݨاون، لیکن مکمل آئینی مرکز ملتان ہوسی۔ چیئرمین صاحب، بہت شکریہ، بہت مہربانی، تساں اپݨا قیمتی وقت ساکوں ݙتا۔ آخر دے وچ، کیونکہ تہاݙے چاہوݨ والے سرائیکی وسیب وچ وی ہن اور وسیب توں ٻاہر کراچی، میں آہدا کہ جتھاں جتھاں سرائیکی وسدے پئن، او یقیناً رانا فراز احمد نون صاحب نال بڑی ساری محبت کریندن، کیونکہ تساں فرزند سرائیکستان ہیوے، تساں ہمیشہ اپݨے خطے دے کسان دی ڳالھ کیتی، تساں ہمیشہ اپݨے خطے دے اوں سٹوڈنٹ دی ڳالھ کیتی جیڑھا میرٹ تے پڑھ کے ڈگریاں حاصل کریندا۔ تے آخر وچ کیا پیغام ݙیسو؟ جی، میں اپݨے وسیب زاداں کوں، دھرتی واساں کوں اور اس دھرتی دے غیرت مند سپوتاں کوں ایہو آکھساں کہ اپݨی اکھیں کھلی رکھو ایسے موقعاں تے کہ جیڑھے تہاݙی تحریک منزل دے قریب پہنچ چکی ہے تے ضرور ایندے وچ سازشاں وی تھیسن اور کجھ ٻئے بیرونی ہتھاں تے کھیݙݨ والے لوگ آ کے اس قسم دے عجیب عجیب اپݨے ایشوز we اٹھیسن۔ لہذا اساں کوئی مطلب ہے کہ نیگیٹیوٹی یا گالی دی زبان استعمال نہیں کرنی۔ اساں مہذب قوم دے مہذب شہری ہیں۔ اساں لاجیکلی اپݨے آپ کوں دفاع وی کرنے، اپݨے نظریے دا دفاع وی کرنے، لیکن اپݨے تمام لاجکس کوں سامݨے رکھ کے، تمام فیکٹس اینڈ فگر کوں، تمام زمینی حقائق کوں، اور اوندے تے الحمدللہ ساݙی گرپ، ساݙی بیس ٻہوں سالڈ ہے اور ساݙا مقدمہ ٻہوں مضبوط ہے الحمدللہ۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئن رانا محمد فراز نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین۔ اور ناظرین، بڑی خوبصورت گفتگو کریندے پئن۔ اساں جیڑھی دھرتی دے رہݨ والے لوگ ہیسے، اے اولیاء کرام دی دھرتی ہے، اے اوصیاء کرام دی دھرتی ہے، اے خواجہ غلام فرید دی دھرتی ہے، اور اتھوں دے تمام اولیاء کرام، تمام بزرگان دین نے ہمیشہ محبت اور پیار دا پیغام ݙتا ہے۔ اور سرائیکی قوم، سرائیکی لوگ جیڑھے ایں دھرتی نال اور ایں ماں ٻولی نال پیار کریندے ہن، انہاں کوں وی چاہیدا ہے کہ ہمیشہ تحمل نال اور پیار اور محبت دے نال ہک ݙوجھے نال پیش آوݨا چاہیدا ہے۔ باقی رہ ڳئی ڳالھ تقسیم دی، تے انشاءاللہ تعالیٰ سرائیکستان جیویں مکمل سرائیکستان، صوبہ سرائیکستان ہے، اے انشاءاللہ تعالیٰ ایویں ہی بݨسی۔ بہاولپور ہووے یا کجھ ݙوجھا شہر ہووے یا ملتان ہووے، ایندے وچ کوئی فرق کائنی۔ اور سرائیکی اڄ وی کٹھے ہن، کل وی کٹھے رہسن۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور اجازت ݙیسو اپݨے میزبان، اپݨے نوکر، اپݨے خادم رضوان حسین کوں۔